بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ویڈیو ݙیکھݨ والے تمام دوستاں کوں مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اللہ بھاویں خیر ہووے سارے دوستاں کنے، سارے بھراواں کنے جیڑھے سئیں تشریف گھدی امدن، انہاں کوں وی ست بسم اللہ، نو لکھ بسم اللہ۔ ڳالھ اے تھیندی پئی ہے کہ شاعری کوں یاد کرݨ دے حوالے نال شاعر دا کم ہوندے کہ کلام کوں لکھݨا اور اونکوں پڑھݨ والے جیڑھے لوک یاد کریندن۔ ایں حوالے نال ساݙے کنے ہک ٻال ہن سئیں اور ایندا ناں ہے سئیں عبدالغفور جوگی اور انہاں دا ناں سئیں بہاولپور توں تعلق ہے۔ عبدالغفور جوگی سئیں، کیا حال ہے؟ کیڑھی کلاس ہے پڑھدیں؟ تریجھی کلاس؟ کیڑھے سکول وچ؟ بہاولپور دے وچ؟ اچھا، اے ہے جو اے ݙوہڑے توں کیویں یاد کر گھندیں؟ اے ابو شعر پڑھݨ ویندے نا، ول ابو دے نال نال میں آکھیا چلو میں ہک تھوڑا جیہا شعر پڑھ گھناں۔ واہ سئیں واہ، مشاعرے پڑھݨ ویندے وے، شعر یاد کریندے وے۔ ہݨ ݙو چار نہیں، میں چنڳے چنڳے چاکوں ولا ݙوہڑے سݨواؤ چا۔ ہتھ رو رو رڄ ڳئے پیریں تے، سر قہر قصور دا کج رہ ڳئے۔ ہتھ رو رو رڄ ڳئے پیریں تے، سر قہر قصور دا کج رہ ڳئے۔ ہر پیشی پیش بے وسیاں کوں، دل خوف ہراس دا وڄ رہ ڳئے۔ نت نوٹس دیس توں منہ کر ونڄے، حکم اچی سڄ دھڄ رہ ڳئے۔ بدبختی امرک ݙیکھ میری، میرا قاتل میݙا جج رہ ڳئے۔ وݨ وݨ ہونن وݨ چھاں ݙینن، وݨ وݨ کوں لاکڑ جھنڈ کر ڳئے۔ وݨ وݨ ہونن وݨ چھاں ݙینن، وݨ وݨ کوں لاکڑ جھنڈ کر ڳئے۔ اوں جھوک ونڈائے، ایں جھیݨ ونڈائے، ایں جھوک ونڈینیاں پھنڈ کر ڳئے۔ بݨ مالک مال دا کال نی ݙس، جیویں کال ونڈینیاں کنڈ کر ڳئے۔ کہیں نال نی امرک کہیں کیتی، بھائیوال سݙا جیویں ونڈ کر ڳئے۔ نہ پندھ پکڑیا، نہ توں پکڑیو، نہ پڑ پکڑیا شر خیر دے وچ۔ نہ پندھ پکڑیا، نہ توں پکڑیو، نہ پڑ پکڑیا شر خیر دے وچ۔ ساݙے نچدے نیر ہی گم تھی ڳئے، جو گم تھئے ٻیر چنگیر دے وچ۔ تھی ہک گھنگرو کھڑدے ڳئے، چڑھے رہ ڳئے دھاڳے پیر دے وچ۔ جی پھیر چمڑا چھوڑ تے ڳئی، ڳئی عمراں ڳل ہوں پیر دے وچ۔ سارے میل ونگار کوں دھکے ݙیوݨ ݙے۔ واہ۔ سارے میل ونگار کوں دھکے ݙیوݨ ݙے۔ لوہے دی دیوار کوں دھکے ݙیوݨ ݙے۔ لحظہ ساہی کڈھ گھن میݙا دشمنا، ہاں۔ لحظہ میݙے یار کوں دھکے ݙیوݨ ݙے۔ واہ سئیں واہ۔ اچھا عبدالغفور سئیں، تیری شادی تھیال ہے؟ جی۔ شادی تھیال ہے؟ شادی تیری کائنی تھی ہولی؟ اساں حالی چھوٹے ٻال ہیں، شادی کیوں؟ منگیا پئیں؟ کائنا۔ کائنی منگیا پیا؟ شادی پسند دی کریسیں یا ول پیو ماء دا آکھیا منیسیں؟ پیو ماء دا آکھیا منیسیں۔ ہاں؟ پیو ماء دا آکھیا۔ تیرا پیو ماء جو آکھے شادی نہ کر، ولا ودا رہسیں میں؟ ہاں۔ رنڈ منڈ؟ ہاں۔ اچھا، ٻیا کوئی ݙوہڑا، کوئی کلام؟ جݙاں عشق دے راہ تے پیر رکھیوم، تیرے ہجر دے نام تے ونڄ پئے۔ اچھا، ہاں۔ جݙاں عشق دے راہ تے پیر رکھیوم، تیرے ہجر دے نام تے ونڄ پئے۔ ہاں۔ جݙاں عشق دے راہ تے پیر رکھیوم، تیرے ہجر دے نام تے ونڄ پئے۔ پڑھ، پڑھ۔ ایں دراڑ لڳی ہے دل دے وچ، نکھتے فرلانگ تے ونڄ پئے۔ نکھتے فرلانگ تے ونڄ پئے، بت تھی کے امرت ݙو ٹوٹے، بے ربطی اڑانگ تے ونڄ پئے، دھڑ پھڑکے ونڄ پئے خنجر تے، سر اٹھ کے سانگ تے ونڄ پئے۔ سٹ سوچ دی چھیڑے ساہ ساݙے، ساݙی ٻیڑی ٻوڑ تے نہ وینا۔ ہاسے جوڑ تے جوڑی جڑدی ہئی، کر جوڑ بے جوڑ تے نہ وینا۔ لا ٹھوکر کچ دے تھاں وانگوں، جیویں تروڑے تروڑ تے نہ وینا۔ ہاں بہتر امرت رس پونا، ساݙے شہر کوں چھوڑ تے نہ وینا۔ ٻہوں مہربانی سئیں، ساݙے بھرا عبدالغفور جوگی ہن سئیں بہاولپور توں، اور اے امرت جوگی ساݙے وسیب دا ہک سوہݨا جیہا شاعر، اوندے برخوردار ہن، اور ایں ویلے پڑھدا ہی پئے تے اے ݙوہڑے شوہڑے یاد کریندا پئے۔ اچھا، اساݙی دعا ہے اللہ سئیں کوں اپݨے نیک مقصد دے وچ کامیاب کرے، اور اے وی آوݨ والے وقت دے وچ شاعر بݨ ونڄے۔ ایویں نا سئیں؟ تے جݙاں اپݨی شادی کریں تاں ساکوں ضرور سݙیں۔ جی، جی، سݙیسوں۔ سݙیسیں؟ یا بھل ویسیں؟ اساں ضرور سݙیسوں، شاعریں کوں وی سݙیسوں۔ شاعریں دا کیا کم شادیں تے؟ اساں ہک مشاعرہ کرویسوں۔ مشاعرہ، واہ سئیں واہ۔ شادی دے اتے مشاعرہ ہوسی، میل۔ کہ کل میل ہا، میل اچ رونق ہئی، ہک توں نہ ہاویں میل دے وچ۔ ہر پاسوں جھمر تے تاڑی ہئی، کہیں پاتن بوچھݨ چیل دے وچ۔ کہیں پنج ہکرائے، کہیں 10 ہکرائے، اساں سر ہکرائے تیݙی ویل they وچ۔ واہ واہ۔ ہک میں نہ اشتر قیدی ہم، کئی قیدی ہن تیݙی جیل دے وچ۔ عشق اللہ، اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔